السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک سارے دوستاں کوں سلامت رکھے۔ اڄ دی کہاݨی دے نال حاضر تھی ڳیاں دوستو۔ تو دوستو، اڄ والی جیڑھی ساݙی کہاݨی ہے، او ہے کاشی بھٹی دے۔ کاشی بھٹی ہک پنجاب دا ٻہوں وݙا بدمعاش ہئی، گینگسٹر ہئی۔ دوستو، او اتنا وݙا بدمعاش ہاوے کہ اس اپݨے ایریے دے وچ ہک بورڈ لکھ کے لایا ہویا ہے کہ اتھاں پولیس دا داخلہ منع ہے، اگر پولیس آسی تاں او اپݨی ذمہ دار خود ہوسی۔ تساں آپ اندازہ لا گھنو، اس بندے کتنے قتل کیتے ہوئے ہن، اے اس کوں آپ کوئی تعداد ہی یاد کونی بھئی میں کتنے بندے قتل کیتے۔ اے دوستو، رہوݨ والا ہاوے ضلع شیخوپورہ دا ہک علاقہ ہے، سلارکے بھٹیاں، اے اتھوں دا رہوݨ والا ہے۔ رہوݨ والا کے، رہوݨ والا ہئی۔ ناں اس دا ہک نقاش، مشہور ہے اے کاشی بھٹی دے ناں کول۔ اس ویلے اتھاں ݙو ترے گروپ بڑے برسر روزگار، یعنی کہ باہو گروپ تے تحفظ گروپ، اے جیڑھا نا، جیڑھے سر کڈھدے گروپ ہن، اے ݙو گروپ ہن۔ اے وت باہو گروپ والاں دے نال اے کم کریندا ہوندا ہئی تے اے وت لڑکیاں شڑکیاں نال ہی چھڑیندے ہن تے اسے وجہ کول انہاں دا تحفظ گروپ نال اکثر ٹکر انہاں دی آندی ہے۔ وت ایویں تھیا کہ تحفظ گروپ دے ہتھوں ایندا بھرا مانا بھٹی قتل تھی ڳیا۔ اس توں بعد ایویں سمجھو کہ اے بندہ وحشی درندہ بݨ ڳیا۔ منشیات دا ٻہوں وݙا سمگلر ہئی ساݙے پنجاب دا۔ اے جیویں دکان، کریانے دی دکان تے سودے وکدن، اے ایویں منشیات وچیندا ہے۔ منشیات فروشی سرعام تھیندی ہوندی ہے۔ کوئی جیں اڳوں ذرا ہک چاں کیتی ہے نا، اے آہدا ہے بھئی اس کوں گولی مار ݙیو۔ گولی توں تلے اس دی ڳالھ ہی نہیں ہوندی۔ اے دہشت دی علامت بݨ ڳیا ہے۔ علاقہ غیر تک اس دے تعلقات ہن۔ اس ہک کوٹھی کرائے تے گھدی ہوئی ہئی، اس دے وچ ناجائز اسلحہ اس اتنا کٹھا کیتا ہویا ہئی کہ اداراں دی سوچ سمجھ توں وی ٻاہر ہئی۔ ہک دفعہ پولیس مقابلہ تھیا ہئی تے 36 گھنٹے، تاریخ دی ڳالھ وچ 36 گھنٹے لگاتار پولیس مقابلہ تھیا۔ ہݨ آپ اندازہ لاؤ کہ کتنا اسلحہ ہئی اس دے کول۔ او جیڑھا 36 گھنٹے پولیس مقابلہ تھیا ہئی، پولیس اس کوں نپ وت ہی نہیں سڳی۔ پولیس 36 گھنٹے مقابلہ کر کے ناکام ول آئی ڳئی۔ اس توں بعد ایندی دہشت ٻہوں ودھ ڳئی۔ بورڈ جھا جھا تے لڳے ہوئے ہن، اتھاں پولیس دا داخلہ ممنوع ہے، اتھاں پولیس دا داخلہ ممنوع ہے۔ اس مقابلے دے وچ ہک رحمت اللہ ناں دا ہک کانسٹیبل وی شہید تھیا ہے۔ تے جݙاں پولیس ناکام ولی تے وت اس دی بلے بلے ہے۔ اصل وچ دوستو، دیہاتی علاقاں دے وچ فصل ہوندے ہن ٻہوں زیادہ، کنوں ڳنے دی فصل ہوئی، کنوں مکی دی فصل ہوئی، تاں اے وت فصلاں دے وچ چھپے ہوئے ہوندے ہن۔ جیڑھلے پولیس آوے ہا نا، فصلاں دے وچ جیڑھا نا اے فائر کریندے ہن، سامݨے تاں ہوندے کونا۔ فصلاں چ پولیس ݙر کے نہیں وڑدی بھئی پتہ نہیں اڳوں کے تھیوے تے کے نہ تھیوے۔ اوں محلے دے وچ جتھاں ایندی رہائش ہئی، ہر گھر دے وچ اسلحہ ہئی۔ جیڑھلے 36 گھنٹے مقابلہ تھیا ہئی، تے پولیس نے جیڑھا سرچ آپریشن کیتا ہئی ہر گھر دا، تاں بے شمار اسلحہ اتھوں برآمد تھیا ہے۔ وت ایندی ٻئی ہک جھڑپ آئی ہئی۔ اوں جھڑپ دے وچ ایندے اپݨا ڄنگھ دے وچ گولی لڳی ہئی تے ایندی لت کٹݨی پئے ڳئی ہئی۔ جݙݨ ایندی لت کٹی ہئی تے وت وی اے باز نہیں آیا، لائی اے شدت نال، لا شدت نال جیڑھا نا اے پولیس والاں دا دشمن بݨ ڳیا۔ جتھاں ایکوں پتہ لڳیا نا بھئی پولیس والا ہے، آہدے اس کوں گولی مار ݙیو، بس۔ ایں اپݨے آپ کوں فرض بݨا کے رکھا ہویا ہے۔ جیڑھا کوئی منشیات دے بارے چ کوئی نہیں مخبری کرے، آہدے ایکوں گولی مار ݙیو۔ جیندا قصور ہووے، اوکوں تاں گولی مریندا ہی مریندا، ݙو ترے نال ٻئے وی مار چھوڑیندا ہے۔ اتنا ہک ظالم انسان ہے اے۔ تو دوستو، ادارہ کوئی بھی ہووے، اس کوں کمزور نہیں سمجھݨا چاہیدا۔ ادارے دے وچ لکھاں دی تعداد وچ ملازم ہن، جیڑھے بالکل جناب عالی اپݨی جان ہی قربان کر ݙیوݨ واسطے تیار ہوندے۔ تو دوستو، ایندا ہک سنگتی ہئی، ایندے گروہ دا ساتھی ہئی، شہزاد ناں دا بندہ ہئی۔ پولیس آلاں شہزاد دے گھر تے ریڈ کیتے تے اوندے گھر آلاں کوں، کجھ بھراواں کوں یا کہیں کوں پولیس آلے نپ کے تھاݨے تے گھن ڳئے۔ ایکوں پتہ لڳ ڳیا بھئی پولیس آلاں جیڑھا نا شہزاد دے گھر آلاں کوں نپ گھدے۔ اس کے کیتا کہ ہک ایس ایچ او دے گھر ونڄ کے اس دے ٻچے اغوا کر گھدے۔ بھئی میرے بندے چھوڑو تے اپݨے ٻچے گھنو۔ بارگیننگ تھیندی رہی، اخیر مجبوراً پولیس آلاں کوں ایندے بندے چھوڑ کے تے پولیس آلاں دے ٻچے بچاوݨے پئے ڳئے۔ اس حد تک ظالم ہئی۔ ہک دفعہ ایندے ہک ساتھی نپائی، انہاں پورے تھاݨے دے اتے ونڄ کے حملہ کر کے اپݨا بندہ کڈھ گھدا ہے۔ 2011 دے وچ ہر پاسے اس دی اتنی دہشت ہئی، اغوا برائے تاوان دی، کہیں لاہوروں کہیں مل اونر کوں اغوا کر گھنݨا، شیخوپورے چوں کر گھنݨا، لاہور چوں کر گھنݨا، جھنگ تک جناب عالی اے فیکٹری دے مالکان کوں اغوا کر گھنݨا، بھتہ گھنݨا۔ ایندی اتنی دہشت ہے کہ صرف فون کال کریندا ہئی مل آلا اندر بھئی بندہ میرا آہدا پئے اتنے پیسے چاہیدن، چپ کر کے ݙیندے ہن۔ ہر بندہ تنگ ہئی۔ لوگ اتنے پریشان ہن کہ جیندا کوئی حد تے حساب کونی۔ اے اس حد تک لڳا ویندا ہے کہ لوکاں دے گھر مکان ڈھا کے انہاں دی اٹاں تک چا گھندا ہے۔ انہاں کوں علاقے تے رہائش ہی نہیں رکھݨ ݙیندا، اتنا ظالم درندہ ہے۔ 2011 دے وچ تھیا ایویں کہ ہر پاسے خوف دی علامت بݨا ہویا ہے۔ اس وقت ایکوں میاں شہباز شریف کوں، اس ویلے وزیر اعلیٰ ہے، علاقے والے لوگ بڑے تنگ ہن، انہاں آکھیا بھئی ایویں مسئلہ ہے۔ اور تسی ہک نہایت ہی دلیر افسر ہے ذوالفقار چیمہ، بہت دلیر ہے، حکمت عملی بھی اس توں پچھے بس ہے۔ اس کوں ٹاسک ݙتا ڳیا بھئی توں اے بندہ ایہو کرݨا۔ سب توں پہلے انہاں اپݨے جیڑھے مخبر ہن، سارے مخبر انہاں ایکٹیو کیتے ہن مخبری واسطے ہر پاسے۔ اے تاں آہدا ہئی جیڑھا نا بس صرف میں ہاں، باقی کونی۔ موت اے سمجھیندا ہئی ٻئے واسطے ہے، میرے واسطے موت ہے ہی کونی۔ اے ہک جاہ تے بندہ اغوا کرݨ ڳیا، چیلنج کر کے بھئی میں آندا پیاں، میں اے بندہ چاہندا پیاں۔ عوام وی اتھاں الرٹ ہے تے پولیس والے وی الرٹ ہے۔ جیڑھلے اے اتھاں ڳئے تاں ہر پاسوں پولیس والا انہاں کوں گھیرا پا گھدا ہے۔ کوئی ڳلی ایسی نہیں جتھاں پولیس والے نہ ہون۔ ڳلیاں تک دے راہ انہاں بند کر ݙتیاں ہن۔ اتوں مکاناں دے اتے، چوباراں دے اتے ساری پولیس ہے۔ جیڑھلے اس ݙٹھے بھئی میں پھس ڳیاں، اے بھڄے، عوام وی ایندے پچھوں لڳ ڳئی ہے۔ اخیر جیڑھا ہے نا، ایکوں پولیس مقابلے مارا ڳیا ہے۔ اے ہک انتہائی درندہ، جیویں ہوندا نا ہک درندہ، انتہائی درندہ بندہ ہے۔ اللہ پاک ساݙے معاشرے کوں ایجھیں درنداں کول بچاوے۔ تو دوستو، ایجھیں بندے دا جیڑھا انجام ہے نا، او نہایت ہی بھیانک ہوندا ہے۔ نہ اوندے اپݨی زندگی ہوندی ہے، نہ اوندے گھر آلیاں دی زندگی ہوندی ہے، نہ اوندے ٻچیاں دی زندگی ہے، نہ اوندے کسی ٻچے پڑھ لکھ سڳدن تے نہ اوندے ٻچے کوئی ٻیا کاروبار کر سڳدن، نہ او کوئی کاروبار کرݨ دا ہوندا ہے۔ تو دوستو، میݙا اڄ دا پیغام اے وی کہ اپݨے ٻچیاں تے نظر رکھو، اپݨے ٻچیاں کوں تعلیم دا زیور لازمی ݙیو، اپݨے ٻچیاں کوں پڑھاؤ لکھاؤ، انہاں دے ہتھ دے وچ قلم کتاب ݙیوو۔ باقی اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و امان وچ رکھے، ہر مسلمان دے ٻچے کوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ تاں دوستو، اے ہے اڄ دی کہاݨی۔ کل وت ہک نویں کہاݨی دے نال دوستاں دی خدمت وچ حاضر تھیسوں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔